إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في محكم تنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن عزيم ربي قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا اللهم رب ارحمهما كما ربياني صغيرا اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا وشفاء من كل داء اللهم اشفنا واشف أمراض المسلمين والمسلمات يا شافي الأمراض اشف أمراضنا يا شافي الأمراض اشف أمراضنا يا شافي الأمراض اشف أمراض المسلمين والمسلمات اللهم إنا نعوذ بك من علم لا ينفع ومن قلب لا يخشع ومن نفس لا تشبع ومن دعوة لا يستجاب لها اللهم إنا نعوذ بك من منكرات الأخلاق والأعمال والأهواء والأدواء برحمتك يا
أرحم الراحمين. وصلى الله على النبي وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. آمين يا رب العالمين. زندگی گئی زائت انسی یمنون ایمان تس زندگی گئی زائت انسی یمنون ایمان تس تار تر دن عالم انسی یسو ادا زو جان تس تار تر دن عالم انسی یسو ادا زو جان تس کر مکمل دین حق پروردگار تہندس کر مکمل دین حق پروردگار تہندس بن سپر باب نبوت کیا چلا شان تس بند سپر باب نبوت کیا چلا شان تس معجزن اندر تیکتا شان دس تس مولہن معجزن اندر تیکتا شان دس تس مولہن تا قیامت پوشون اخ معجزہ قرآن تس تا قیامت پوشون اخ معجزہ قرآن تس تار تر دن عالم انسی یسو ادا زو جان تس صلی اللہ علیہ وسلم. تمام قسم کی تعریف و تحمید تقدیس بزرگی برتری اللہ وحدہ لا شریک اس حضرت اللہ جل جلالہ و جل شانہ بیش بہا درود و سلام درود و عظمت درود و برکات کائنات کس معلم کائنات امام الانبیاء خاتم النبیین پیغمبر مخبر صادق صادق المصدوق محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بعد از حمد و ثنا درود و سلام معزز سامعین اللہ تعالی سن شو سٹھا زیادہ شکر تو ثنا یس رب العالمین اسی ونیم قیمتی ساعات یم قیمتی لمحات زندگی اندر سنس مقدر سندر لکھان یمن ساعتن اندر اس تسندس دربار سندر یت تکیسا سماعت کرن
یہ کائنات اس غاشراون سوز اللہ تعالی ہن ویزی ویزی پنن پیغمبر اور آخری پیغمبر سوزن یمی امت سگو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور یمن پانے کرن بیان یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا وداعیا الی اللہ باذنہ و سراجا منیرا اور ایمت سراج منیر پت پت گئی پنن زندگی ہند لمحات گزارن ایم سراج منیر شات روشنی تحت گئی پنن وقت صرف کران تمن کور اللہ تعالی ہن بیان رضی اللہ عنہم ورضوا عنہ ایمن شروش رب العالمین یعنی یہند اعمال کری قبول پن دربار رب العالمین اور یمش پسند کرن پان سعی پن سپالن ہار حضرت اللہ جل جلالہ و جل شانہ اور امن نفوس قدسیان سیرت اپناوین سیرت پرین سیرت بوزین سیرت لکھین اور یم پالو پنی زندگی اندر پنی چشمن بوٹ کنی انن سوچ پیزی انسان سندس ایمان ستازگی کرن عطا حضرت اللہ جل جلالہ و جل شانہ اور امن نفوس قدسیم اندر شوستمس عظیم شخصیس سیرت کرن سماعت یس تہندس دلس اندر رائل وتھان اس یہ رائل برہ سیون پیش کرن ات رائے موافق اس وائی جلی کرن عطا رب العالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ تی بوزو تمی کے پالو سو پرد کس معاملہ سامر ہو سا یا سو تمیوی سو معاملہ پیش آوا یلی منافق سن نماز جنازہ پرناونی درائی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اعتراض کرن وولوس یہوی صحابی فاروق عظم رضی اللہ تعالی عنہ رسول اکرم فرمو صلی اللہ علیہ وسلم اے عمر رضی اللہ تعالی عنہ اگرچہ میں اختیار شام الدین ستی لٹ کیا دو ستی لٹ کیا اگر بہ امس جناز پر کہاں پرواہ چن یلتراون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یاز شی اسلام دشمن ایماز آس پت کن مکر و فریب چلاون ویل محض پریو امس جناز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون چھس اے عمر رضی اللہ تعالی عنہ اگر چنے اختیار چھو میں نے جناز پرن سوج گسنی جنت اگر بے امی ستی لیٹ کیا دو ستی لیٹ بڑی امی سل جناز محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر بہ ستی خود زیادہ لٹ تم سند خاطر بخشش منگ ولو اعلم اننی ان زدت علی سبعین یغفر له لزدت علیہا اگر میں یہ علم آسیا ستی خود زیادہ لٹ تم سند خاطر دعائی مغفرت کس نتیجس اندر سب جیمس مغفرت تیل کرب ہی ضرور عمر رضی اللہ عنہ چھوز فرماؤں یا شم منافق یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم
أمس بر جناز رسول رحمة الله جناز بر آيات غي نازل وهي خفين وهي جلي قرآن غو نازل ولا تصل على أحد منهم موت أبدا ولا تقم على قبره يلي هزمو منافقو اندر قائش گزران يلي هزمو منافقو اندر قائش مرن يا رسول الله صلى الله عليه وسلم نا اوزو يمن نماز جناز پڑان نا اوزو يلي قبر نش خرا غسن يا رسول الله صلى الله عليه وسلم رأي وز دلس في عمر رضي الله عنه اتر رأي موافي قر قرآن مجيد نزل سات ذل جلال حضرت الله جل جلاله و جل شانه يشهي عظيم شخصيات عظيم شخصيات بعد الانبياء اول العزم شخصيات تم گئی ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مگر یون موقف تشوچن کیا اس یون موقف عمر رضی اللہ تعالیٰ عنہ متعلق یل سیرت کرو مطالعہ خلیفہ اول ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یہ میں دنیا اندر رخصت کرن برو رخصت کرن برو خلیفۃ المسلمین نام زد کرن پانس پت عمر رضی اللہ عنہ پانس پت یم دنیا من رخصت کرن برو خلیفۃ المسلمین نام زد کرن عمر رضی اللہ عنہ امت سب سے افضل انسان ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ سن فراست دلیل کیس کی سوس رت پیٹ زانان کہ مے پت اگر کان شخص منصب خلافت پہ فائز گسن ساری کھت زیادہ اہل سہ عمر بن الخطاب رضی اللہ عنہ نوجوان کرن پنن اذہان صاف نوجوان تھائن پنن قلوب صاف سوشل میڈیا الیکٹرانک میڈیا پرنٹ میڈیا یہ ونکن ون یون صحابن متعلق پنن زبان درازی کرن یون نعوذ باللہ ایم صحابین چھ یمس حق کیومت ہوم چھ یمس حق کیومت یم اس پانو ایکس بیس سوت محبت کرن ول اور سون ایمان گھ آسن ہر کس صحابی ست سون محبت آسن ہر گئی اکس صحابی ست محبت بیس ست زن زی ایمان چھ مکمل ساری صحابہ عظمت ول سارنی صحابن ست محبت تھاون چھ دین مسلمان سن زبان گسن کس صحابی خلاف سب وشتم کرن واجن آسن اور نہ گھ برداشت گسن نہ گھ برداشت گسن یمن اچھلن آس اچھلنے دو جن کو کودنا ہے کودنے دو جن کو بڑھ بڑھانا ہے بڑھ بڑھانے دو جن کو پھڑ پھڑانا ہے تو پھڑ پھڑانے دو مگر مومن کا غیرت کبھی نہیں جھکنا چاہیے کیز یمن سے اعلان ربن کرم رضی اللہ عنہم وردو عن پت سیڑھن پہ کھسن ول کیا ونتن اچھلن ول اچھلن مگر مومن سن کردار گھس یہ آسن کائنات اندر ام پت پاکیز دل ول صاف دل ول تم اصحاب کرام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم
সুমীরি মাওয়িয়া রাদিয়াল্লাহু আনহু সু হযরতে হাসান রাদিয়াল্লাহু আনহুমা সু বিলাল হাবশি রাদিয়াল্লাহু আনহু চা সু আলী রাদিয়াল্লাহু আনহু চা সারি সাহাবী শ আজমত ওয়াল সারনি সাহাবিন উন রাদিয়াল্লাহু আনহুম মারদু আন আবু বকর সিদ্দিক রাদিয়াল্লাহু তাআলা ই চ ফিতরি তাকাজ ফিতরি কাত ইনসান ইয়েলি করিবুল মারগ সাসান সারি কোদ জাদ শ আল্লাহ তাআলা সু খৌফ আমি বিজি আসান সু চুন ইয়াসান তিস কা কাম করিন ইয়েম কাম সিদ নারজ গেশ রব্বুল আলামিন না সু চুন তিস কা কাম ইয়াসান করিন আবু বকর সিদ্দিক রাদিয়াল্লাহু তাআলা আনহু ইচু পানুন পান আল্লাহ তাআলা সিনজিস দরবার সন্দর ভরিউ জিম্মা কারণ খাতির পানিস মোত সৈত মুলাকাত করন ব্রো তেমি শখসস পানুন জানিশিন মান মুকরর ফরমাওন ইজন ইমান পাদোস উম্মতুক সারি কোত আফজল ইনসান সুফারু কি আজম রাদিয়াল্লাহু তাআলা اور خلافت خاطر ساری کھوت زیادہ مضبوط ساری کھوت زیادہ پرہیزگار ساری کھوت زیادہ امانت دار اس یل تو سیرت کریو مطالعہ ام المؤمنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کرن بیان دپن یل موت وقت ووت میلس ابا جانس ابا بکر صدیق রাদিয়াল্লাহু তাআলা আনহু দবো তুমি কর পানন জানিশিন মুকরর ফারুক আজম রাদিয়াল্লাহু তাআলা আনহু ইমনিশ আই আলী রাদিয়াল্লাহু আনহু বেআই তালহা রাদিয়াল্লাহু আনহু ইমো প্রিয় এ আবু বকর রাদিয়াল্লাহু তাআলা আনহু কুসস করবন খলিফা মুকরর কে মজুদ জবাব উমর রাদিয়াল্লাহু আনহু ইম দশওয়ে গই খাড়া ইম দশওয়ে গই ওয়ানান তেমাল সি ইন সি হই সখত মিজাজ ইয়া আবু বকর সিদ্দিক রাদিয়াল্লাহু আনহু কিয়া শে হেশনাওন দীন কিয়া শে হেশনাওন ইসলাম মাশা আল্লাহ দিল সু খুশ গাসেন ইল সাহাবান ঈমান চুশেন কে জিমন শ তারবিয়ত করমুজ রসুল রহমতন মুসলস ইমস পজ কাথ ওয়ানার কে বোজন ওল ইল বোজহা সু কারিয়া তত পড সুমান্ডিয়া তত ওত ইপড়ে আগরে উইন কারো ওই সুনশাই মজলিস মে দপন ফলো ইন শখস করহুন জুত এ শেমিস বাদল অ্যাঙ্গেল ওচল মগর কা শখস ও নাজ ইয়া শুরুত এমিস মন সে ফলোইন یہ چھو سخت یہ چھو تیز مزاج یہ چھو جلد فیصل نیوان ہوئی میں چھو برعکس گسن میں کیا جو نیمو امی سپتا آسن میں من سی کمزوری میں من سی کھلی مرو صحابی کیا تمہیں اس وانان اتا یاد چھو سخت مزاج یا ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تو یہ کیا جواب دیو ربس منو بھئیو تو چھو میں کھوسن آوان তো শিমি আল্লাহ তাআলা সুন খোফ দিওয়ান কে মে শুন রব সুন খোফই বজানন তোজ কত জিয়াদা উমর রাদিয়াল্লাহু তাআলা নহু বওয়ান রব সয়ার শিওয়ালা মে কোরি মুসলমানন খলিফু সু শখস নামজদ ইজন মকওয়াল নন্দর ও সারি কত বেহতর ইয়ার শিওয়ালা মকওয়াল নন্দর ও সারি কত বেহতর ও مے کور سوئی پنس پت پن جانشین مقرر یارش والا مگر صحابت کی توش سوری امت گئی خلافت اس پر اتفاق کرن یلی پنو جانشین گئی مقرر کرن ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جنابی فاروق عظم رضی اللہ تعالیٰ عنہ واس
پرن خلیفہ اول جانشین تسلیم کرن خاطر گئی بیعت کرن با عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کچھ خلافت کچھ حکومت کچھ خلیفہ تاریخ اورا کے پلٹاون عدل انصاف اگر کائنات سمدر قائم کرن ہر نئی یسن چھو عدل انصاف قائم کرن تیل کرو سیرت مطالعہ تیل پز وقت کن حکمرانن تیتھے پٹ حکومت عادلانہ منصب اپناون اس عادلانہ حکومت گئی کرن کائنات سمدر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ یتن کشن کا چیز آو کسب کرن خاطر یل تاریخ پڑھو یل سیرت پڑھو ریاہوچ فلاح بہبود خاطر کیا گئی کم عظیم کارنام گئی کم عظیم مثال گئی قائم کرن فاروق اعظم رضی اللہ تعالیٰ واریا خیال تھوان یم دنیا اندر نیرن برو کیا فرمو عمر رضی اللہ تعالیٰ عنہ کیا کال برو ہی فرمو لئن سلمنی اللہ ہر گئی اللہ تعالیٰ عنہ صحیح سالم تھوس ہر گئی ربن صحیح سالم تھوس مراد اس حضرت بھائی ربن مزید زند تھوس ہر گئی ربن میں مزید زندگی کراتا ہر گئی ربن میں مزید زندگی کر ادا لأدعن أرامل العراق لا يحتجن إلى رجل بعدي اگر اللہ تعالیٰ ہن بہ صحیح سالم تھوس یم عراقس اندر یم بیوہ چھ ان خاندار گزرے مت یم عراق چ بیوہ چھ یم تراوک بہ یت انداز اندر مے پتہ گھ نا تم کس شخص سی محتاج روزن یعنی تم تھو تم سارے سہولیات فراہم تم گھن کس محتاج روزن یہ دین وچو سیرت صحابہ وچو عمر رضی اللہ عنہ سند عمدہ مثال کہیں گھن روزن مے پتہ کس محتاج تیتہ سہولیت تھو تیتہ کر یہند خاطر عمر رضی اللہ عنہ آز کے کر بیت المال مضبوط پہ بنا وری وری نفر لگت سن زہی امیر بنان تمس گوت عادت رٹنس بیاق تم سن خاطر سو چیز کرن مقرر کہ سو گوس اتھوت پہ روزن کی تم سن خاطر تیت انتظام و انسرام کرن اس پنن کوٹھن پہ کھڑا گس ہاں امی ذریعہ کرو امس معاونت یہ بناون مضبوط بیاہ گو اللہ بچوین سو امس نا کہین اس مضبوط تہ ہک بجت تمس ضروری وظیفہ تھاون جاری تاکہ سو گوس پن زندگی ہند لمحات سختی سان گزارن وول بن سہولیت گھس انداز کرو پنہ ریائش فلاح تو بہبود خاطر کوتا اس فکر مند روزن فاروق اعظم رضی اللہ دہ بنو بازر پکن عمر رضی اللہ عنہ اگر اس فین یل گھ پاور بازر پکن عمر رضی اللہ تعالی عنہ اکھ نوجوان خاتون میلے ون لج مے خاندار فوت سپد مت یا امیر المومنین رضی اللہ تعالی عنہ خاندار چھم گزریومت پتھ کن ترین لکڑ لکڑ بچ واللہ تمن نہ چھن کہین لفظ آمس تمو نش حتیٰ کہ گپن زنگ تن کہ سہ پکت کھی کہین نہ دود
دن خطر کا جانور نچ کھیتی نچ زمین میچ خوف میچ اندیش تم گسن حلاق گسن یا امیر المومنین رضی اللہ حلاق گسن گس یہ خاتون عرض کران دبن واپس آئی بازر بازر پہ رہی واپس عمر رضی اللہ تعالی عنہ آکھ اونٹ یوزن مضبوط اس مضبوط پیٹھ والوس ام سی شان مضبوط اس یوز گرس اندر کنڈت زبور اللہ ترات آئیک امس اونٹس پہ فاروق عظم رضی اللہ تعالی عنہ یمن اندر برن گلہ ایم پت یمن دون بورن درمیان تھون کی سامان کی کپڑ ایم پت تجن امس اونٹ سی نکیل یہ لاکم یہ پرینن امس خاتون کن دبنس نیر نینیو یہ کیسا امس پیٹ سو یہ ختم گسن بروڑ کری چا مزید مال آتا حضرت ذوالجلال حضرت اللہ جل جلاله و جل شانہ وچھو کیا اوس انسان تو انسان جانور ہن تو اس خیال تھا ون فاروق اعظم رضی اللہ یل امیر المومنین اوس جانور ہن تو اس خیال عبداللہ بن عمر رضی اللہ عنہ کرن بیان فرماون ونان اس فاروق اعظم رضی اللہ عنہ لو مات جدی بطف الفرات لخشیت ان یحاسب اللہ بعمر دبن اگر اک ساول بچ فرات کے کنارے پہ مے مچ خوف اللہ تعالی گوسن عمر رضی اللہ تعالی عنہ اس امی حساب دہن چنس حکومت اس اندر کیج مود فرات چ ات دنج پٹھن کنارے پہ لکڑ ساول بچ ات متعلق گوسن حساب ہن عمر رضی اللہ عنہ ذات ذوالجلال حضرت اللہ یوس خوف یوس خوف ریاس نظر دن خدن نیرن فاروق اعظم رضی اللہ عنہ ایک شائع وچھو کھیما گاس وچھو دزان چونگ وچھو الائٹ وچھو ووت ات کھیمس قریب ات وچھو اک پریشان حال شخص بیس یہ کیا دلیل چھ کیز پریشان چھ کیا معاملہ چھ کیا حالا تمن کین آئیو یپ نیرو حض پانس چھنا بائزے کا انسان آسن سیٹ حض زیادہ پریشانی حال ایمی شپت کنسی ہنس کت کھارا اشپت من ببی اما تانہ وین گو سنی میں کنسی ساتھ آؤن عمر رضی اللہ عنہ نہ سوئی تو وان میں کیا معاملہ شن تمن نشو خاندار نے زچگی ہن تکلیف ایمی شو ونکن پریگننسی تکلیف مشن کنسی خاتون سوچ یس یہ دائی ہنس کام دی ہا یس امس ونکن دائی ہنس کام دی ہا امس ڈیلیوری کر ہا مشن کنسی خاتون سوچ عمر رضی اللہ عنہ یہ اوڑ واپس یون پن گھر ووت پنہ گھر واجن وون دس نیکی شی کما ولت نیکی مزبن سادن واجن پنس خاندارس فاروق اعظم رضی اللہ عنہ گھر واجن تی اس فرمان بردار اس اطاعت شار امن اس معلوم خاندار سن اطاعت اندس کیا یہ تی آئی ووت یوڑ تلن اوٹ سیرا چولا آئی دن امس خان نفرس وونن شخصس وونن ول یتس کالس چانی گھر واجن یہ زچگی ان تکلیف اندر آزاد کرس روپ تو تا بناؤ اس روٹی چوٹ بناؤ ام چھ چوٹ بناوان اندر گئی آواز اب شریع امیر المومنین رضی اللہ شخص جو ددرائی نیرت دبن میکس روب کرمت میکس بربل ونمت
مكس يرتز كلامي كرمت يشا امير المؤمنين فاروق عظم رضي الله عنه تز موفي حظ نها يارا يحشي زمدوري فاروق عظم رضي الله عنه هرگاه جاكان تقلیب واتي آت متعلق تي پرسه رب العالمين فاروق عظم رضي الله تعالى عنه وس كوس كردار كوس كردار اوهوس رحم دل آفیسرن هن زمدارن هن تعین کرن عمر رضی اللہ عنہ ان کنی علاق اس کن کان افسر سوزن گورنر سوزن زیٹو سوزن رحم دل والی سو سوزان رحم دل والی سو سوزان ابو عثمان النہدی رحمت اللہ یعنی کرن بیان دبن بنو اسدک اک شخص ایک عام کامین خطر کر ذمہ دار مقرر فاروق اعظم رضی اللہ تعالی عنہ یاو سلام کرن خطر سلام کرن خطر یاو اید دوران آو عمر رضی اللہ تعالی عنہ سجو اولاد و اندر آخ بچاو اخلاق اڑ بچاو کم سن بچاو یلوٹ نالم مجی فاروق اعظم رضی اللہ تعالیٰ نوہن ایم پت جتن ایمس بچز جاکس بوس مون کرنز جاکس یہ شخص ہوت تویشو از پانین بچن بوس تجون یا امیر المومنین رضی اللہ عنہ میں پی حدیث مبارک حضر رسول رحمت رسول ایک ساتھ چھو بچن خانی طولان بوس دیوان منی کرن رسول رحمت صلی اللہ شخص آکھو چاہیتے ہیں تو چھو اس پانین بچن بوس دیوان تو چھو اس بچن بانی کرن اہنا اسنیز کرن اسنیز کرن اگر تو انجو دلو اندر یہ شفقت سے یہ رحم چکر مدنیا بر ربن آت کیا کریو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پانین بچن گئی پیار کرن بوس دیوان فاطمہ رضی اللہ عنہ اس بوس دیوان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حسنین رضی اللہ عنہ اس بوس دیوان رسول رحمت ممبر مبارک پہ بائزے بون واسن خونی اسی طولان منی اسی کاران یہ صاحب تو شوانن تو شوز بچن مونی کاران بوس دیوان برمو اس آہ کیزن اسی دیوان نا اسی دیوانی عمر رضی اللہ عنہ کیا فرموس کیا اس اسلام استی عمل عمر رضی اللہ تعالی عنہ فرموس تیلی چنو کوئی لوکن ان خطر رحم دلی ہند مظاہرے کرن نیر دس کات قوم ہین عمر رضی اللہ تعالی عنہ سکت کرے تر رحم دلی ہند مظاہر سکت کرے رحم دلی ہند مظاہر چہین کان قوم عمر رضی اللہ تعالی عنہ ابو الفراس النہدی رضی اللہ تعالی عنہ کرن بیان تم پنی سے کس خدا بسمس فرمو فاروق عظم رضی اللہ تعالی عنہ فرمو علا خبردار بچوس توہ کن پنن افسر امی موجب سوزان کی تو یوش سوچن بچوس پنن افسر توہ کن پنن زیتم گورنر امی موجب سوزان تم گشن تو شان چیاتے مسلط چاتے سیودس تاکہ وہ تمہاری جلد پر مارے مسلط چاکنے ہو مشہور نہیں تم ایم موجب سوزن تو ایک افسر بنائی میں کیا زون تاوائی اگر پیجی چی یسن کائنات اس اندر عدل دل سے ضرورت سیرت صحابہ مطالعہ کر عدل و انصاف کر اے بششن پرنے آفیسر سوزن ایم موجب تم چیٹنے ہو شان تو ہی نا جو کسی عہدے پر فائز ہو اس کو چاہیے کہ انصاف سے کام لے کیونکہ ایک ایک ذمہ داری کے متعلق اللہ کے دربار میں پوچھ گچھ ہو جائے کلکم رائن تو ہر کس ذمہ دار وکلکم مسئول عن رعیتہ ہر کس اکس اگی پن پن ذمہ داری متعلق پرسگر کرن سوال کرن پوچھا جائے گا اکس اکس ہی پرسگر
پننے پن ذمہ داری متعلق ون چچدا پنن پنن ذمہ داری نکھ واجب ہر کس بنا شریم ام موجود سوزان کہ تم چیٹ نو شان تم چٹ نو مسل یا تہندس مالس پہ کر قبضہ تہندس مالس پہ کر قبضہ یہ تس گسان آفسرس نش گئی ہت پلیز ولا ٹھیک ہے کوئی بھی ہو وہ مکھرناو مے نش کوئی بھی ہو لیکن ایک مسلمان کے لیے جائز نہیں امس دستخط پیمنٹ دن پہ پھت ثاران حکومت ثاران لکھ حکومت کار لکھ تس سان دگا بازی کر من غش فلئی سے منا اس دھوک دن وول فلئی سے منا فلئی سے منا کرن محدس بین فلئی سے الگ طریقہ سہ نسا میس طریقس پہ کسندس طریقس پہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون تم کریں تہندین مالن پہ قبضہ بلکہ بس تم امہ موجود سوزان کہ تہ ہچن تم دین تہ ہچن تم دین اگر تم امہ علاوہ کس سی کران اگر نا تم امہ قسم سلوک کران سو وات مے تام شیچ ضرور کر تمس بدل ہیس تو چینج کرس فاروق اعظم رضی اللہ تعالی ات معاملہ ات عدل و انصاف از تل انگش خلافت کھی شاید شاید کھی خلافت نعوذ باللہ نقلی کفر کفر نباش سو زبان کے تم وس پیوار صحابن متعلق زبان کر زبان کے وس پیوان چاہے کوئی بھی ہو سو تعلیم و تربیت کیا اس زیوٹ کیوت گچھ آس امس گچھ چارو طرف نظر آس سماجی اقتصادی سیاسی سنت و حرفت تمام اعتبار تمام اعتبار چارو طرف نظر زیوٹھ زیوٹ بن بس مجھے حکم چلاو مجھے حکم چلاو اللہ تعالیٰ کرن مغفرت سنس صدری جمعیت اہل جموں کشمیر مولانا شوکت احمد شاہ رحمت اللہ علیہ یاد اخت ہیو مے نا صدار ضرورت مے تھو الکلیت و سلفیس اندر پیان باسا الکلیت و سلفی کن بچن ہن سا بوٹن ہن گڑ دو گڑ دس مجھے اک دو یاد کلیت و سلفیس اندر گئی پرابلم اخ غزی کے اعتبار یہ اور یون دپن آز کر ساری پروگرام کینسل ساری میٹنگ آز گزار بہ دہ الکلیت و سلفی کن بچن سمت مے وچھن سہ تریش پیان ڈیسکن پہ بچن بینچن پہ غذا انا نڑ وت اگر تہ منس یاد یہ شورا ممبر رودمت آرے پورہ انسچوٹس اندر اک سات کانفرنس تت تریش دون پانے مولانا شوکت احمد شاہ رحمت اللہ وی نظر کس نظر کس سہ اقتصادی معاملہ سہ معاشیت معاملہ اسا سہ صنعت و حرفت معاملہ اسا دپن ڈائگنوسٹک سینٹر گھس آن پیو لڑن دپن یہ یونیورسٹی ٹرانس ورلڈ مسلم یونیورسٹی یہ دارالمواسات ضرورت ونکن تھی جمیت منزلس پہ تم بچی تت سلائی ہچنا سب ٹیلرنگ ہچنا ہچن پتہ تم مشین تہ دن تاکہ یہ گھن پانے خیالات ہم پہ طرف نہ سماجی اعتبار مسلمان مس فائدہ واتن ڈائیوانسٹ سینٹر یہ زن کم ریاتی دامن پہ ٹیسٹ
کرنہ یمک شاہ چے پلوامی کات نیوا یا ضلع اسلام آباد کات نیوا یہ گژھ نظر آسن انشاء اللہ یہ ساری چیز اگر تھی جمع کرو یہ ساری چیز اگر تھی جمع کرو یہ لبیو تھی جمعیت اہل دی جموں و کشمیر کی جماعت تک سون منہج چھو منہج سلفی صالحین اچھو نسبت سلفن کن اچھ سو نسبت اصحاب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ سون نشان یہ دین اسکیز کھوزا ہے چھو داد وطن پیدی یعنی صحابی اس پر چھو انگیج تلنی یوا اچھو کرہن مار چھانا یعنی صحابی اس پر چھو انگیج تلنی یوا تعلیم تعلیمی طور جمی تہلی دی جمعو کشمیر کتش تعلیمی طور برو ہن کے چاہے حلق جکات نیوا تحصیل کت نیوا یونٹ کت نیوا ضلع کت نیوا ادار چلن لڑکن ہند ادار چلن لڑکین ادار چلن پنہ تحصیل کوکرناد کت نیوا پنہ ضلع اسلام آباد کت نیوا کتیا ادار چلن ضلع اسلام آباد اندر مگر یہ طریق لوگمت صحابہ نش تعلیم و تربیت کا اہتمام اسایت بن یزید بیان کرن بن بوسس مسجد اندر دبن ایک اک شخص ائی ملوی بی کن پھل می وچ یلی می نظر ترو یو فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دبن یم ز شخص کم یمانک می نش دبن می ان یم بلوی ز شخص مسجد اندر بی یم ان می بلوی ام پت پرسی توی کت پی چھو توی کت پر آیو اہل طائف پہ یا امیر المومنین رضی اللہ تعالی عنہ فرمون اگر تھی یم شارکی بہت دما تھی سزا تھی پنہ آواز بلند کران تت مسجد اندر یت مسجد نبوی اندر تھی پنہ آواز بلند کران رسول اکرم صلی اللہ علیہ وسلم سند مسجد اندر اگر تیسو سزا دیہو تھی فاروق اعظم رضی اللہ تعلیم و تربیت کیا اس اہتمام یل فتوحات تذکر کرو فتوحات انداز لگاؤ یہ فتوحات حاصل کر فاروق اعظم رضی اللہ تعالی عنہ پتہ امی سوری سکھاک یل پڑان پہ وچن کیا اس طریقے کار فاروق اعظم رضی اللہ غیرت مندی ہند کیا اس معاملہ برداشی اس نے گسن ہر گائے اسلام اس خلاف کا کات وچان یا اسلام اس نافرمانی وچن فاروق اعظم رضی اللہ تعالی عنہ برداشی اس نے گسن دبن اس نے یہ ذمہ داری پھینکن پہ عمر رضی اللہ یہ ذمہ داری آمت تراؤن فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نشی ذمہ داری ہر صورت صدر نقوال نش کوشش کریں کتیا مارک لڑک کتیا مارک گئی فاتا یم ساتن صدا ہجری اندر دمشق فاتا کرن فاروق اعظم رضی اللہ تعالی عنہ پندہ ہجری بیت المقدس فتح کرن فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اس رومین ہند اک مضبوط کلوس مضبوط کلوس یہ تو کر فتح فاروق اعظم رضی اللہ ولی وحز بیت المقدس اور کنال سے نیرن یا امیر المومنین رضی اللہ یہ سواری ان کریو انتظام سواری ہند کرو حض انتظام بیت المقدس حض گو فتح نیرو حض درائے ہم جام کیا چھ لگت ات پی ون دت پچ لگت ہت حض یہ کیا ہت حض انسلٹ حض گئے ہت حض کپڑ کرتو حض چینج ہت حض تم حض وچن اس بی نظر ساری امیر المومنین نس یہ پلو لگت یہ نا گھر ٹھیک نا پن سواری یارا سزا دی ہو عمر رضی اللہ
لباسس منز عزت ذلیل خار اس دیت اسلام عزت کپڑس اندر چھن عزت ہر گئی سون بول بالا یہ اسلام دتمت ات اندر چھن اس عزت تم ما سمجھن مفلس تم ما سمجھن غریب سمجھن مگر اس عزت ملو کم سیت اسلام سیت اسلام سیت سون دب دب یہ گھس روزن اسلام سیت سون خوب گھس روزن اسلام سیت اس اسلام اس پر عمل اس تیوتا بڑ روپ دشمن سے دوری سے نظر پیوان اور تمہیں لرز گسا آز تیشہ گسا اس نے تلوان کبھائیوان نامد اس کوچ ذات اس دس کوچ عالم ادکون جلو انسان آز چھ گسا انسانی سکتا اس روح آز چھ کھوٹا نیس آز چھ سون معاشر صالحہ تکی اس دین ترومت یم سوت انسانس عزت ملہا اس چیز ترومت اس توکن پنن اذہان لڑم صحابہ سمجھان اس دولت مز عزت عزت اگر اس ملو اے عمر اگر ونکن چون ناو اگر چون چرچ اگر امیر المومنین چھ اگر خلیفۃ المسلمین چھ یہ عزت یہ ناو یہ تھات بات اگر یم چیز دتوئی سو چیز اسی ال اسلام تلیم رب العالمین دولت مندن ہن دولت نہ بکار تھات بات والن ہن تھات نہ حز بکار یمن کھڑ پیچن ہن کھڑ پیچل نہ حز بکار ابو جہل سند یہ عقل آسن نہ بکار یم چھ پانس بڑ ونان تو تھد ونان یم چھ بائزے دپن اس یمو پھلین صحابی کرن نبر پھلین صحابی کرن نبر پھلین صحابی کرن نبر نا یہ چھ نہ برداشت حضرت اللہ جل جلالہ و جل شانہ بوز اگر یم تہ وسان ونن اس گھس پنن خاص تمہ خاطر معیار تمہ خاطر آئیڈیل تمہ خاطر فارمولا فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا تیل بنین امی انداز ایمان ہوئے ان ایمان انان یہ پر ایمان والا اصحاب کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین یم تم صحابہ یم سوری کی ترو یمو گر ترو سوری ترو مگر دین بچو یہ عمر رضی اللہ تعالی عنہ یم سندس دلس پہ حق اس جاری تھومت ربن یم سند زی پہ حق اس اندس دلس اندر رائے اس وطن قرآن اس تک موقف موقف گسان اور یہ عمر رضی اللہ تعالی عنہ یمینی یل دنیا اندر رخصت سپدن یم شہادت کے موت سوچ سرفراز سپدان تو ان ولی جمعہ اندر ان شاء اللہ اس پہ مضمون تو غالباً اس شاید دپن ٹائم پائی لگن مے گھے شاید یھ جمعہ اختتام مگر یہ سیرت صحابہ ام سن دلن قرار ملن پزی واللہ اللہ تعالیٰ تلین اس منہج سلفس پہ واخر دعوانا ان الحمد للہ رب العالمین.